السلام علیکم دوستو، کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اساں آئے ٻیٹھے ہیں جی منٹ فلیور پیوݨ واسطے۔ تے اے اکبر آباد چوک ہے ماشاءاللہ، سارا ہی بہترین سسٹم ہے تے کھاوݨ پیوݨ دا سارا نظام ہے۔ تساں ݙیہدے پئے ہو شوارما، برگر، یہ وہ سارا اتھاں جیڑھا ہے نا کھاوݨ پیوݨ دا سٹائل ہے۔ اڄ بھائی جان آئے ہن، بھائی جان، بھائی جان۔ اے ساݙے سوڈے تیار ہو ڳئے، بھائی گھن کے آ ڳئے ماشاءاللہ، شکریہ بھائی جان۔ اساں پینے ہیں تب ݙکھانے ہیں۔ او تیری یار۔ او آکھے جیڑھا ہے نا، آکھے میں سارا ایہو تاں کرینا ہاں، ہے نا؟ دوستو، اساں آئے ودے ہیں کھاوݨ واسطے۔ اے بندہ بالکل جیڑھا ہے نا، کریندا ایہو ہے نا۔ شرمندہ تھیندے تاں ساݙے جیڑھا ہے نا چینل کوں سبسکرائب کرو چا، تہاݙے اڳوں ساریاں کوں ریکویسٹ ہے۔ تے نیکسٹ ٹائم ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ۔